بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو، تم بسم اللہ کراں۔ لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال حاضر خدمت ہے۔ ایک نکا جہا پیغام دینا چاہنا کہ بے شمار دوست احباب ہن جڑے او ڈائلاسس سینٹر میرپور آزاد کشمیر چ ڈاکٹر طاہر صاحب کول جانے، ملاقاتاں کرنے، اپنے ریمارکس دینے، وزٹ بھی کرنے، اظہار ہمدردی بھی کرنے، اس وچ کوئی شک نہیں ہے۔ لیکن میں دوستاں کی ایک گل ضرور آکھساں کہ اس ڈائلاسس سینٹر کی یاد بھی رکھیا کرو۔ یہ تساں نا اپنا ڈائلاسس سینٹر ہے، اپنے ضلع نا اپنا اثاثہ ہے، بے شمار لوکاں کی۔ لیکن ایک اور بھی نال گل بانا جلاں کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ ڈاکٹر شہزاد شیخ کی نہ بھلے، اس نی روح کی ایصال ثواب ضرور پہنچائے۔ اور میں اپنے احباب کی باں، اج ماشاءاللہ کینیڈا تو خوبصورت ترین شخصیت ساڑے نال موجود ہے۔ بالکل جناب طارق بٹ صاحب اج انہاں ڈائلاسس سینٹر نا وزٹ کیتا، او اس بارے چ کیا آخنے، آؤ ذرا سننے ہیں۔ السلام علیکم، میں طارق بٹ چھڑائی تو بلانگ کرنا۔ ماشاءاللہ جی، اج میں وزٹ کیتا میرپور کڈنی ڈائلاسس سینٹر نا۔ ڈاکٹر طاہر صاحب نال ملاقات ہوئی ہے تے ماشاءاللہ انہاں وزٹ کرایا تے میں بڑا امپریس ہاں۔ بڑے احسن طریقے نال طاہر صاحب اس نظام کی چلائی رہے ہیں اور مریضاں نال بھی بڑی گل ہوئی ہے۔ انہاں بھی آخیا جی بہت خوش نے، ہر مریض نے میں جڑا رپلائی کیتا بہت خوش نے۔ تے ماشاءاللہ جی، طاہر صاحب جڑا انجمن فلاح بہبود جڑا ادارہ ہے، بہت اچھے طریقے نال، میں بڑا امپریس ہویا۔ پہلی دفعہ ماڑا زندگی نا چانس ہویا کہ میرپور اس نا سینٹر نا وزٹ کرنا۔ تے بہت اچھا ادارہ ہے اور بہت اچھے اچھے طریقے نال چلدا پیا۔ اس طرح ماشاءاللہ اساں چڑھوئی جڑا ہے اور ڈاکٹر طاہر صاحب نی سرپرستی چ اور انہاں نی شفقت دے نال چڑھوئی وچ بھی بہت جلد انشاءاللہ اساں جڑا ہے اپنا ادارہ کوشش کرنے کہ اوپن ہوئی جائے۔ تے تساں سارے لوکاں نی مدد نال ہوسی، اساں تو چلو کوشش ہی کر سکنے ہاں۔ میں اس پلیٹ فارم تو ڈاکٹر طاہر صاحب نا دل تو مشکور ہاں، جنہاں اساں کی گائیڈنس دتی ہے اور اساں چڑھوئی نے ڈائلاسس سینٹر بڑے نزدیک پہنچے ہیں کہ اساں اسی اوپننگ کراں۔ تے بہت شکریہ جی ڈاکٹر طاہر صاحب نا اور پوری ٹیم نا، انجمن فلاح بہبود نے تمام ممبران کی السلام علیکم اور بہت شکریہ۔